لله الذي قال في كتابه: يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تتولوا عنه وأنتم تسمعون ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون. والصلاة والسلام على رسوله قال في خطابه: أولى الناس بي يوم القيامة أكثرهم علي الصلاة، وعلى آله وأصحابه والتابعين إلى يوم الدين. السلام علیکم حاضرین محترم، برادران خیلی عزیز گرامی. اولا همه شما را به این روز سعید، روز بندگی، تبریک و تهنیت میگویم و بعدا از پروردگار همراه شما مسئلت داریم که خدای مهربان توفیق بندگی همه ما را باز هم زیاده بگرداند و خدای مهربان در این راه اسلام اخلاص و محبت ما را باز هم زیادتر بگرداند و خداوند مهربان یک هفته ای که از ما سپری شد که در داخل این هفته سهو و لغزش هایی که از ما سر زد، خدایا با فضل و کرم خودت همگی را مغفرت بگردان و خدای مهربان هفته ای که در پیش داریم این هفته را برای ما یک هفته با سعادت بگردان و عبادت های این هفته اینه را برای ما باز هم زیباتر و با تقواتر بگردان. اللهم انا نعوذ بك من علم لا ينفع. خدایا آن علم دنیایی که اگر به ما نصیب میگردانی، لیکن با این علم دنیایی ما برای آبادی تاجیکستان چیز عمل نمی کنیم، مگر برای بهبودی جسم خودمان، خانواده خودمان این علم را استفاده میبریم. خدایا از این گونه علم به سوی تو پناه طلب میکنیم و از آن علم اسلامی که نه برای اسلام باشد، نه برای بهبودی دین اسلام باشد، فقط برای شهرت و فقط برای جمع کردن مال و اسباب انجام باشد. خدایا از این گونه علم به سوی تو پناه طلب میکنیم. و من قلب لا یخشع، از دلی که از ذات تو نمیترسد، از این گونه دلم به سوی تو پناه طلب میکنیم. و من لسان لا یذکر، زبانی که در او یاد تو نباشد، خدایا از این گونه زبانم پناه طلب میکنیم. و من بطن لا یشبع، از شکمی که اصلا سیر نمیشود، خدایا به سوی تو پناه طلب میکنیم. خدایا این جمهوری تاجیکستان ما را باز هم آباد و زیبا بگردان. خدایا شعار این مردم تاجیکستان ما فراست حیا را بگردان. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار برحمتك يا ارحم الراحمين. حدیثی که در خطبه بهر شما خواندیم، حبیب خدا صلی الله علیه و سلم فرماید: اولی الناس بی یوم القیامت اکثرهم علی الصلاة. از همه اولاترین شما، بزرگترین شما، با شرفترین امت من در روز قیامت همان بنده هست، همان مرد و زنی هست که در دنیا بسیار گفته باشد اللهم صل علی محمد. کسی که در دنیا این کلمات زیاد گفته باشد، حبیب خدا میگوید در روز قیامت از همه بندگان خدا دیده این بنده با قدرتر و با شرافتتر در نزد من در روز قیامت می باشد. حضرت عبدالرحمن ابن عوف که یکی از صحابه های گرامی رسول اکرم صلی الله علیه و سلم به شمار می رود، میگوید بار در یکی از باغها داخل شدم، نگاه کردم که رسول اکرم صلی الله علیه و سلم سر مبارک در سجده گذاشتگی است. به نزدیک او آمدم، خیلی مدت منتظر شدم که خیلی سجده طولانی کردند. بعد این سجده میگوید سر مبارک برداشتند و به سوی رسول اکرم گفتم ای حبیب خدا، اینقدر سجده طولانی کردی، اینقدر سجده دراز کردی، گمان کردم که از جسم مبارکتان روحتان جدا شده است. حبیب خدا گفتند در حالت سجده حضرت جبرائیل آمده بود و به من از نام پروردگارم سلام آورد و گفت من صلی علیک صلیت علیه فسجدت شکرا لله تبارک و تعالی. حضرت جبرائیل آمدن گفتند که الله بر تو سلام میگوید. بعد سلام این که کسی که اگر بر نام تو یک بار میگوید اللهم صل علی محمد، من که خدای او هستم 10 بار درود و رحمت به حق اون بنده میفرستم. این بشارت پروردگار را وقتی که نزد من آورد، فسجدت شکرا لله تبارک و تعالی، من این نعمت را شکرانه کردم و به سوی پروردگارم سجده طولانی کردم. از این خاطر از ما و شما هر کسی که اگر به نام رسول اکرم صلی الله علیه و سلم صلوات میفرستد، خوش به حالش که انشاءالله وای چه در قبر و چه در روز قیامت یک یاردمچی بهترین برای ما به حساب می رود. حتی همین صاحب قصیده برده عبدالله بصیری که گوییم که به بیماری فلج گرفتار بودند، حضرت میگوید شبی که من 100 صلوات بر روح پیغمبر خدا فرستادم، همان شب حبیب خدا را در خواب دیدم و او حضرت میگوید یک جامعه در بدن داشتند، بالای من پرتافتند و گفتند ای عبدالله بشارت به تو که تو صحت و سلامت شدی. وقتی سحر میگوید بیدار میشوم، همان فلجی که چندین ساله در وجود من بود، این بیماری از جسم من جدا شده است. من شفای کامل یافتم از فضیلت اللهم صل علی محمد و علی آل محمد. اگر ملال خاطر نباشد نزد شما یک سوال میارم. یک برادر اسلامی داشتیم که صاحب 2 فرزند بود. قضای الهی او را از این دنیای فانی به دارالبقا برد. بعد آش چیلی او همسرش بطن 4 ماهه خود را اسقاط کرد. در این بابت چی میگوید؟ آیا که شریعت اسلام این را چگونه قبول میکند؟ با احترام، داده عشق خدا از ناحیه میر سعید علی حمدانی، طالب جان احمد. السلام علیکم و رحمت الله. یعنی این برادر سوال کردن که وقتی که یک رفیقی داشتیم صاحب 2 فرزند بود، با قضای الهی این دنیا را پدرود گفتند و در شکم عائلش باز یک فرزند بود که 4 ماهه بود. بعد وفات این شوهرش این فرزندش اسقاط کرد، یعنی ابورت کرد. آیا این در نزد شریعت چی هست؟ ما بار هم گفته بودیم که تا 4 ماهگی اسلام رخصت میدهد که اگر زن همان فرزندی که در شکم دارد ابورت کند اجازت است. Лекин вақте 4 моҳа шуд, дигар дар 4 моҳагӣ ислом иҷозат намедиҳад, ки зан аборт кунад. Иҷозат нест, зеро ки дар 4 моҳагӣ аллакай рӯҳ дар ин ҷасад дамида мешавад, яъне ин фарзанд соҳиби ҷон мешавад. То 4 моҳагӣ ин ҷон надошт. Дар 4 моҳагӣ ки соҳиби ҷон мешавад, вақте агар вай аборт мекунӣ, ҳамчун қотили нафс, ҳамчун одамкуш дар назди Худованд муаррифӣ мешавӣ. Лекин то 4 моҳагӣ агар аборт карда бошад, ин дар ислом ҳеҷ залалу зиёне надорад. Ассалому алайкум, домлои ширинбаён. Мегӯянд, ки рӯзаи моҳи Раҷаб дар ҳадис наомадааст. Оё ин ҳақ аст ва тариқаи дурусти рӯзадорӣ чӣ гуна аст? Аслан алҳол мо шумо дар моҳи Раҷаб қарор дорем. Имрӯз 23-юми моҳи Раҷаб аст. Аз рӯзи панҷшанбе гӯем, ки дохил шудани ин моҳи Раҷаба аз рӯи ҳисоби эҳҷазда буд ҳисоб кардем, имрӯз 23-юми моҳи Раҷаб. Лекин дар моҳи Раҷаб рӯза доштан ва намоз хондан дар ягон ҳадиси саҳеҳ ворид шудагӣ нест, ки моҳи Раҷаб рӯза дошта бошад, моҳи Раҷаб намоз дошта бошад. Агарчанде ки дар баъзе китобҳои форсии мо шумо аз фазлу аз бузургии ин моҳи Раҷаб суҳбатҳо меравад, ҳатто аз намозу рӯзаш, лекин онҳо асоси илмӣ надоранд, асосҳои илмӣ надоранд. Тариқаи дурусти рӯзадорӣ ин рӯзи душанбе ва панҷшанбе аст. Агар дар ҳамин моҳи Раҷаб ё беруни моҳи Раҷаб шумо рӯзҳои душанбеу панҷшанбе рӯзадор бошед, ин суннати аз суннатҳои Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам ба шумор меравад. Вақте ҳабиби Худоро аз рӯзи душанбе пурсиданд: «Э ҳабиби Худо, оё рӯзи душанбе чаро рӯза гирем?» Ҳазрат гуфтанд: «Ин рӯз рӯзи таваллуди ман аст. Рӯзи душанбе рӯзи таваллуди ман аст. Рӯзи душанбе рӯзе ҳаст, ки ман пайғамбар шудам. Рӯзи душанбе рӯзе ҳаст, ки ҳазрати Ҷабраил барои ман ваҳй овард». Ва ҳабиби Худо гуфтанд, рӯзи душанбеу панҷшанбе дигар ҳикматаш ин аст, ки ҳама амалҳои неку бади шумо пешниҳоди Парвардигор мешавад. Оё қабул мешавад ё рад мешавад, инша Аллоҳ медонад. Ҳабиби Худо гуфтанд: «Дӯст медорам, ки замоне ки амалҳои ман пешниҳоди Парвардигор шавад, дар рӯзи душанбеу панҷшанбе ва ман рӯзадор бошам». Яъне рӯзе ки рӯзадор бошам, амалҳом пешниҳоди Парвардигор бошад, инро ман, гуфт, дӯст медорам. Аз ин хотир беҳтарини рӯза рӯзи душанбеу панҷшанбе, кадоми шумо мехоҳед. Ва дигар рӯза ин аст, ки 13-ум, 14-ум, 15-уми ҳар моҳ, ҳар моҳ 13-ум, 14-ум, 15-ум, 3 рӯз аз ҳар моҳе агар шумо рӯза гиред, ҳабиби Худо гуфтанд, дар назди Парвардигор аҷраш ин аст, ки як соли комил шумо рӯзадор ҳастед. نهى رسول الله صلى الله عليه وسلم عن الوصال. Лекин аз рӯзае ки пай дар пай бошад, аз ин ҳабиби Худо боз манъ карданд. Шумо 2 моҳу 3 моҳ пай дар пай рӯза нагиред, ки ин аҷр надорад, ин савоб надорад. Баъзе одаме ҳаст, ки сол рӯза мегирад. Ҳабиби Худо гуфтанд, аз ин ман шуморо манъ месозам, шумо гунаҳгор мешавед. Ҳар як ҷисм болои шумо ҳақ дорад, гуфт. Дастҳо ҳақ дорад, шикам ҳақ дорад, чашм ҳақ дорад. Шумо ҳаққи инҳоро чикор накунед? Вайрон накунед. Ин аз тариқи дурусти рӯзадорӣ мо шумо ин аст. Аз ин хотир аз ҳамаи модарҳо хоҳиши ман ин аст, ки бисёр аз мо чӣ телефониву чӣ ғайри телефонӣ пурсон мекунанд, ки чанд рӯз рӯза дорем. Барои ҳамаи модарҳои мо шумо, хоҳарҳои мо шумо, ки имрӯз ба моҳи Раҷаб ихлоси хеле калон доранд, ва ҳатто ҳамон ҳадисе ки дар китоб омадагӣ аст, ки моҳи Раҷаб ин моҳи Парвардигор аст, ин ҳадис ҳадис саҳеҳ нест. Ин ҳадис ҳадис саҳеҳ нест. و مادرهای ما میتوانند که از روزه رجب دیده بهترین عمل این است که شوهرهاشون خرسند کنند، شوهرهاشون احترام کنند، فرزندهاشون تربیه کنند، عفت و حیا را در وجود خودشان را دهند. این از 1000 ماه رجب روزه داشتنش بهتر است. امروز میبینی سری خواهر ما و شما لوچ است، روزه دار است، در زبانش تمام کلمات بی حیایی وجود دارد، لیکن از ماه رجب روزه دارد. اینا هیچ معنا و فایده ندارد. برای همین از همه مادرهایی که روزه ماه رجب میدارند توصیه ما این است که شما در این ماه رجب خدمت شوهرهاتان نکنین، بیرون از رجب هم در خدمت شوهر قایم باشین، انشاءالله شما در نزد پروردگارتان اجر خیلی بلند بگیرید. بزرگی این ماه رجب این است که در این ماه معراج رسول اکرم صلی الله علیه و سلم بود. 27 این ماه با اکثر روایت گویم روز سه شنبه روز معراج پیغمبر خداست. بزرگی این ماه را انا همین شرف و شمین است که حبیب خدا در این ماه نزد پروردگارش با درخواست پروردگار نزد الله رفتگی هست که این است سوره اسراء: سبحان الذي اسرى بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. پروردگار این شب معراج، این عروج رسول اکرم به نزد خودش به نص قرآنی، به آیتهای قرآنی برای ما و شما خبر داد. اگر کسی که این معراج پیغمبر قبول ندارد یا میگوید که وی در خوابش رفتگی است، به جسم نرفته است، وی کافر میشود. زیرا این نص قرآنی است که محمد صلی الله علیه و سلم نزد پروردگار رفتگی هست که قرآن هم این حکایت میکند که میگن در روایت ها که شاید در خانه ام هانی بود از یکی زنهایش. بعضی روایت ها این است که بین حتیم، همون بین یک سنگ که در کعبه هست و بین خانه کعبه، همونجا یک کاواکی هست، یک شادی هست، همونجا رسول اکرم صلی الله علیه و سلم با پهلو بودن، خواب بود. سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام. کلمه لیل استفاده می شود که لیل این شب را میگوین عرب ها. شب حضرت میگد خواب بودن که اناگاه کسی پایش میمالید، چگونه که یک فرزند پای پدر میمالد، پایش میمالید. نگاه میکند که جبرائیل امین در پهلوش نشسته است. جبرائیل پای رسول اکرم صلی الله علیه و سلم مالیش میداد و میمالید. حضرت از جاش گفتند السلام یقرئک السلام، ای محمد از جات خیز که الله به تو سلام فرستاد و تو را با یک تشریف رسمی به سوی آسمان دعوت دارد. الحال ما و تو یک جایه باید سیری بر آسمان کنیم. حبیب خدا میگوید از جاش خیستند، براق که از اسب پستر و از خچیر بالاتر بود میگوید پیغمبر، و رنگ سفید داشت که با یک چشم نگاه کردن سرعت حرکتش اینقدر تیز بود که حتی چشم رسیدگی ده این براق میرسید. بالای این براق مرا سوار کردند و این جلوی براق می داشتگی جبرائیل امین بود که میگوید مرا حرکت دادن به مسجد اقصا آوردن که این در فلسطین است. وقتی اینجا رسیدم یک توده پیغمبرهای زیاد از دوره های حضرت آدم تا حضرت عیسی در این مسجد اقصا روحشان وجود داشت. وقتی ما داخل مسجد شدیم به خیال گذرانیدم که نماز کی میخوانده باشد. حضرت ابراهیم میگوید از بین این پیغمبرها نزد من آمد و دست مرا گرفت و پیش نماز آورد. گفت تا امروز این مسجد اقصا از بنی اسرائیل بود و اینجا گویم نزول وحی بود و همه پیغمبرها از این مکان برآمدند. از این روز اعتبارا این مسجد اقصی از تو و از پیروان تو هست. چگونه که امروز این مسجد اقصی در دست مردم یهود است که مسلمان ها را در اونجا خیلی آزار و مشقت میدهند، که چگونه که امروز هم این دست خونالود یهود هیچ خانه مسلمان قرار نمیماند. فرزندهای مسلمان ها گوییم همه بیچاره ها یتیم و در بدر و سرسان و سرگردان است از دست این قوم ظالم. خداوند در آن نقشه هایی که اینها نسبت مردم مسلمان میکشند خودشان خدای مهربان سرگردان بگرداند. و چگونه ای که خانه مسلمان ها را این قوم ویران کرده ایستادند، سرسان و سرگردان دارند، خدای خاندان اینها را ویران بگردانید. حبیب خدا میگوید 2 رکعت نماز خواندیم. مختصرا من میگویم برای فضیلت همین ماه رجب. حضرت میگوید در براق مرا سوار کردند و آسمان به آسمان از حضرت آدم سرکردگی در آسمان اول پروردگار میگوید آسمان ها را زینت داد. بعد زینت دادن تمام پیغمبرها را امر کرد که حبیبی مرا پیشواز گیرید. ملائکه ها را میگوید صفی در صف کرد. حبیبی خدا هر آسمانی که میدرآمد السلام علیک ایها النبی، ای پیغمبری خدا خوش آمدی گفته پیشواز میگرفتند. حضرت آدم بود. در دویم آسمان میگوید حضرت عیسی را دیدم. در سوم آسمان حضرت یوسف را دیدم که خیلی حسن زیبایی داشت، که چنان حضرت یوسف میگوید زیباگیش دیدم، آنقدر زیباگی داشت که قریب گویم نصف زیباگی تمام بنده های خدا در چهره حضرت یوسف گذاشتگی بود. لیکن حضرت جابر چی میگوید؟ وقتی میگوید پیغمبر خدا جمال حضرت یوسف را تعریف کردن، به خدا قسم میگوید شب از شبها که ماهتاب 15 روزه بود، اینقدر روشن بود، من نزد رسول اکرم صلی الله علیه و سلم آمدم زیارت کردم. یک بار نظر میکردم به مهتاب، یک بار نظر میکردم به چهره حبیب خدا محمد. قسم به خدا گفت چهره محمد از آفتابم دیده روشنتر بود، از همون ماهتابم دیده چهره رسول اکرم صلی الله علیه و سلم روشنتر بود. اگر خداوند حسن نصف بندگانش در جمال یوسف گذاشته باشد، تمام حسن بنده هاش در محمد صلی الله علیه و سلم گذاشتگی بود. حضرت میگوید وقتی نزد حضرت موسی برآمدم، حضرت موسی وقتی که با او سلام علیک کردیم از او جدا شدم، حضرت گریه کردند. گفتن ای پروردگارا، چه محترم شخصی، چه پیغمبری که همه شرف و بزرگی را بر این دادی، در دوام 23 سالی که دعوت کرده است همراه امتانش همگی وارد جنتش میکنی. اینقدر دعوا و اینقدر دعوتی که ما کردیم، لیکن ما خود روز قیامت نجات میابیم و امتهای گناهگار ما وارد دوزخ میشوند. نزد حضرت ابراهیم برآمدیم، از اون میگوید بعد سدرة المنتها رفتیم. سدرة المنتها مکانی بود که در پهلوش قرآن میگوید جنت واقع بود. وقتی در اینجا رسیده میگوید پرده های نور بود. وقتی پس نگاه میکنیم که جبرائیل نیست، بین تا آسمان هفتم میگوید همراه جبرائیل میگوید یک جایه بودیم. وقتی در این سدرة المنتها رسیدم نگاه میکنم محمد، میبینم جبرائیل نیست در پهلوی ما. پرسان کردیم ای جبرائیل، آیا این مکانی هست، آیا این وقتی هست که تو دوست در اینجا خالی بگذارد؟ حضرت جبرائیل چی گفتن؟ گفتن ای محمد، لو تقدمت شبرا لاحترقت. ما برای خود یک مکان خاصه داریم، اون مقام مقام توست. قسم به عظمتی پروردگار گفت اگر به مقدار یک مورچه پیش روم 600 بال مرا همین تجلیات الهی میسوزاند، دیگر ما پیش رفتن نمیتونیم. گفت آن پیش دیگر حق توست. حتی پیغمبر خدا گوییم به مکان رسیدن که یک مکان نور بود، با پروردگار سلام علیک کردن، چی گفت و گزار کردن. مختصرا میگردیم، ما سوال هامون زیاد است. بعد از آنجا وقتی که پایان آمدن، وقتی پایان زمین آمدن، باز در همون کنار خواب بود، همون کنار ده جبرائیل وقتی که رسول اکرم گذاشت، ابو جهل لعین سحر به نزد رسول اکرم آمد و گفت آیا از آسمان یگان خبر داری یا نداری؟ از حساب تمسخرانه، وای به خاطر گوش کردن سخن آسمان نبود، فقط مذاق میکرد، فقط تمسخر میکرد. آیا از آسمان یگان خبر داری؟ رسول اکرم صلی الله علیه و سلم گفتند ای ابو جهل، گفتند امشب من از همین مسجد مکه مکرمه و مسجد اقصا فلسطین رفتم. ابو جهل میگه چنان خنده کردند، خنده کردند، گفتن همین 6 ماهه مسافه که بین مکه و بین فلسطین است تو همین شب رفتی؟ گفت بله همین شب من رفتم. گفت خنده کنان میگوید، خنده کنان به خانه ابوبکر صدیق آمد. رسول را استونی حنانه بشناخت. مولوی رومی در زیر همین آیت میگوید پیغمبر یک چوی خرما شناخت، بالا یک چوی خرمایی که می برآمد و مردم موعظه میکرد، وقتی اون چوی خرما را ترک کرد و بالای منبر دیگر برآمد، همان چوب خرما گریه کرد که پیغمبر خدا تا امروز بالای من می برآمدی، چی شد که امروز ما از پای مبارک تو محروم شدیم؟ همان چوب خرما میگوید مثل کودکی که برای مادر گریه میکند همان گریه میکرد. مولوی میگوید رسول را استونی حنانه بشناخت، ابو جهل آدمی و دشمنی ساخت. و یک چوب شناخت، لیکن ابو جهل آدم بود و نشناختش. دوان دوان خانه ابوبکر آمد برای که در دل ابوبکر شبهه اندازد، دل ابوبکر دو دیله کند. آمد در ابوبکر تق تق کرد، ابوبکر ابوبکر. حضرت از داخل صدا دادند چی میگویی؟ گفت من نگفتم که محمد دیوانه هست، من نگفتم همین رفیقی که تو برای خود انتخاب کردی دیوانه هست، من نگفته بودم. میدانیم محمد چی میگوید؟ تو چی میگوید؟ این دوستی من چی میگوید؟ او میگوید امشب من از مکه مکرمه فلسطین رفتم، 6 ماه را در یک شب. ابوبکر صدیق گفت اینا محمد گفت؟ گفت بله محمد گفت. او قسم به خدا گفت ای ابو جهل، اگر محمد گوید که من از مکه مکرمه فلسطین رفتم و از فلسطین آسمان سیاحت کردم و گشته آمدم، قسم به عظمت پروردگار وی راست میگوید، وی دروغ نمیگوید. از این خاطر بود که رسول اکرم گفت لو وزن ایمان ابوبکرین من ایمان امتی لرجح ایمان ابوبکر. اگر ایمان ابوبکر در یک پله ترازو گذارم، ایمان تمام امتان ما در پله ترازوی دیگر گذارم، ایمان و اخلاص و محبت ابوبکر گفت بالای همه این گفت غلبه میکنه. ابوبکر صدیق اولین شخصی بود که معراج پیغمبر خدا را قبول ساخت. اما همون معراج در همین ماه رجب صورت گرفتگی است. بعضی روایت آدم می آید که وقتی نزد پروردگارش رفت محمد، الله گفت وقتی که دوست پیش دوست می آید یک هدیه میارد، ای محمد تو نزد پروردگارت آمدی، چه هدیه آوردی؟ چه هدیه داری؟ حبیبی خدا میگوید گریان شدن و گفتن یگانه هدیه‌ای که پروردگار من پیش تو آوردم این گناه امت هست، این گناه امتانم هست که آوردم، پروردگارا گناههای امتان مرا بخشیده کن. این یگانه پیشنهادی که من در ذات تو دارم. همان امتی که امروز زنش سرالوش کرده است و مردش توی به توی رقص کرده گشته ایستاده است. اما همین امت پیغمبری خدا میگوید وقتی الله از من پرسان کرد که چه هدیه آوردی، گفتم گناهی امت آوردم، خدای همین را با فضل خودت مغفرت کن. این بزرگی از ماه رجب انا همین است که معراج در همین شب صورت گرفتگی است، در شب 27 همین ماه. السلام علیکم اکای حاجی میرزا، ما از شما التماس میکنیم که با این سوال ما روشنی اندازید. در نماز تهجد سجده سهو کرده می شود یا نه. نماز تهجد نزد مذهب امام ابو حنیفه یکی از نمازهای نافله به شمار می رود، یعنی به خواندنش ثواب و به نخواندنش گناهگار نمی شوید. برای همین سجده سهو در نماز نافله اگر کنین درست می شود، اگر نکنینم گناهگار نمی شوید. السلام علیکم ای واعظ راه الله، خدا نگهبان شما باشد. من طالب علم مدرسه شهر قرغانتپه، الان در شهر کولاب تحصیل علم دارم و خواهش دارم که شما که با این سوال من جواب گردانید. من در آینده نیت دارم که 40 روز در خانه نشسته با عبادت مشغول شوم. صحیح بودن این را به من فهمانید که برای کیها روا هست و برای کی نی، برای آن که چی کاری هست که چی طالب علم یا کسی دیگر. من دیدم که می نشینند 40 روز، یعنی چیله میگویند در ما و شما. چیله نشستن این در دین اسلام نیست برادرای عزیز، زیرا که انسانی که در چیله می نشیند تصور کنید که وی نه نماز جمعه می خواند، نه نماز 5 وقته که سنت مؤکده حبیب خداست، این هم ترک میکند. و دیگر این که هر یک بنده خدا امروز وظیفه دار است که باید چی در خانه خود چی در همسایه‌داری خود باید مردم دعوتی بر اسلام کند، وی از این نعمت ها محروم میماند. از این خاطر باید که چیله نشستن در ما نیست. حبیب خدا میگن من شذ شذ فی النار، کسی اگر تنهایی را دوست دارد، کسی اگر از مردم جدا شدن برای خود نقص بیند، وی تنها آتش دوزخ برده می شود. کسی اگر تنهایی را دوست دارد، کسی اگر از مردم جدا شدن برای خود نقص بیند، وی تنها آتش دوزخ برده می شود. یعنی هیچ وقت باید علیکم بالجماعه، حبیبی خدا میگوید دائم شما را ای پیروانم تأکید میکنم که فقط با جماعت باشید، فقط با مردم باشید، هیچ وقت تنهایی را برای خود انتخاب نکنید. از این خاطر دادر عزیز می تواند که هیچ وقت چیله را برای خودش انتخاب نکند که این چیله نشستن از دین اسلام نیست. سلام داملای عزیز، با این سوال من جوابی پوره دهید. یک همسایه ما نان و آب ندارد، قرض کرده و از قرض میکند و از قرضدارها میگریزد و نان و آب میدهد. شما با این کار چی گفتنی دارید؟ سر این کارها را چگونه بگیریم؟ ما در این موضوع صحبت داشتیم که برادر عزیز، الله در قرآن میگوید صدقات برای فقرا هست، یعنی صدقات باید ماها کیها را دهیم؟ آدمای فقیر را دهیم. امروز عکس شده است، آدم فقیر آدمهای بای نان و آب میدهند، تا جایی که بایها خیر احسان نسبت کمبغلها داشته باشند. امروز کمبغلی که صاحب یک سوم یا نیم سوم می شود در حال دیگر راست میکند، آب و نان تشکیل میکند و مردم سیر و گرسنه را نان میدهد. شما الکی گوییم که آن چیزی که سپارش پروردگار است انجام داده نایستاده ایم، یعنی انجام نداده ایم، زیرا شما خود مستحقین، یعنی شما باید که خود صدقه خور باشین، شما باید صدقه دهنده نباشین. اسلام هیچ وقت دستگیری نمی کند آن نان و آبی را که از نارسایی باشد. قرضداری کو یک طرف، این آدم قرضدار که تماما حق ندارد که خیر احسان کند، لیکن آدمی که شرایط نداشته باشدم برای او خیر احسان کردن در اسلام جایز نیست. امروز باور کنید بعضی برادرها بر ما زنگ میزنن از دولت‌های روسیه، از همه دولت‌هاش، داملای عزیز دعا کنید که ما بیمار هستیم، بیمار هستیم، در حق من دعا کنید. این بیمارها بیچاره با یک حالت خیلی مشکلات 4 سومه صاحب میشوند. همین خانه در رسیدن برابر که الله که خیر احسان سر میشود. بیچاره حالی پای قدم کرده است تا از راه دور آمدی گفته دیگر وی اهمیت نمیدین که به کدام حالت آمده است، در کدام صورت است. خیر احسان چندین بار گفتم، فقط برای شما این قدر میگویم که شرایط دارین خیر احسان کنین، ندارین خیر احسان نکنین که شما گناهگار میشوین. و آن برادرانی که در این مسئله ها گویم مردم دقت میدهند، طعنه میکنند چرا تو خیر احسان نمیکنی، اگر همون آدمی را که طعنه دارد دقت میدهد کمبغل باشد، این برادر در نزد خدا گناهگار میشود. ما و شما حقوق نداریم که بنده هایی که بیچاره شرایط ندارند ما و شما با آنها دستورات خیر احسان دهیم. السلام علیکم حضرت حاجی میرزا، سوالی دارم خواهش میکنم جواب گویید. مسئله اسراف کمی روشنی می انداختید. کسانی که اسراف کردند، اسرافکارند، چگونه گناه است؟ خداوند در قرآن در باب اسراف ولا تبذر تبذیرا ان المبذرین كانوا اخوان الشیاطین و کان الشیطان لربه کفورا میگوید. شما بنده های خدا اسراف نکنید، زیرا که پروردگار اسرافکار را دوست نمیدارد. اسرافکار برادر شیطان است و شیطان در نزد پروردگار کافر است. کسی اسرافکار است برادر شیطان است و خدا گفته ایستاده است که شیطان در نزد الله کافر است. در دیگر جای قرآن خداوند برای ما و شما سوره اسراء هست، میگوید کلوا واشربوا ولا تسرفوا. شما خورید و نوشید اسراف نکنید، بخورید بنوشید اسراف نکنید. حتی صاحبان تفسیر میگویند که انسان وقتی زیاد میخورد الان زیاد خوردنش اسراف است. وقتی آدم میگوید عقل شه فقط در همین بهتر کردن دنیا صرف میکند و فکر آخرت نمیکند، حتی صرف کردن عقلش همین هم از اسرافیات است. باید ما و شما در اسراف هیچگاه راه ندهیم. خداوند در سوره ابراهیم میگوید و استعذ ربکم لئن شکرتم لازیدنکم و این کفرتم لئن کفرتم این عذابی لشدید. اگر شما در نعمتهای خدا دادگی شکرانه کنید به قدر آنها رسید، خدا زیادش میکند. لیکن اگر شما در دادگی پروردگارتان خراجات کنید، اسراف کنید، بی پروایی کنید، عذاب پروردگار بالای شما سخت است. این امروز ما و شما ببینید در خاندان ما چه از چراغها را، چه از آب، چه از گاز اسراف میکنیم، پروا نداریم، رفته ایستاده است. ما و شما فکر نمیکنیم که انا همین خراجات هایی که در اینها شده ایستادن، همین هم در عبادت ما زلل داره، همین هم در بندگی ما زلل داره، همین در ما و شما در نزد خدا گناهگار میشویم. السلام علیکم داملا، من برای انگشت سبابه به مولای خودمان بحث کردم، او به من گفت که دیگر از قفای من نماز نخوان که من امامتی تا قبول نمیکنم تا چلیک برداری تا بس نکنی. من چیکار کنم داملای؟ بر از پس یک داملای با فهم بخوان. آخه همه داملایی که برداشتن همین انگشت که من کنه و امامتی ترا که قبول نکند، الحمدلله امروز پر از داملای میفهمیدگی. روای پس یک آدمی میفهمیدگیش اقتدا کن. داملا چه حق دارد زید حدیثی رسول اکرم صلی الله علیه و سلم برآمد میکند؟ چه حق دارد؟ چه حق دارد وقتی که کردار امام ابو حنیفه را قبول ندارد که حضرت امام ابو حنیفه را در کتابها برداشتن انگشت در حالت اشهد ان لا اله الا الله ده برداشتن شد وصف میکنند، تاریخش بیان میکنند؟ چه حق دارد امام که خلاف کردار امام ابو حنیفه رفتار میکند؟ مایش پس یک امامی با فهم و با علم نماز خواندن بگیر. Ассалому алайкум домла ҳоҷи Мирзо, ман мухлиси шумо ҳастам ва дар намозҳои ҷумъа иштирок мекунам. Як савол ба шумо дорам. Ҳамин масъалаи ангушта бардоштан да кадоме мебардорем бардорем, кадоме намебардорем. Ҳақ надорем ки паҳлуватонро маломат кунем, ҳақ надорем. Ҳақ надоштантон ба ин хотир аст ки шумо ҳадисҳои расули акрам эътироф намекунед. Дар ин боб то 35 36 ҳадиси саҳеҳ дар боби бардоштани ҳамин ангушт аст. Мамаи ман аз 2.5 солагӣ нобино шудааст, намоз намехонад ва пой бетаҳоратам намеравад. Ӯ ҳарчанд кӯшиш мекунад ки намоз хонад, лекин хонда наметавонад. Шумо чӣ гуфтанӣ ҳастед? Албатта бояд ки намоз ин узр надорад, бояд ки ҳаракат кунад, яъне аз даҳони ҳамун фарзандҳош омӯхтани сураҳоро омӯзад. Агар ин қодир нашуд, баъдан ба ҳамун ишораҳои тариқи намоз хонданаш амалҳош анҷом додан бигирад, иншоаллоҳ ҳамунам дар назди Худо намоз ба ҳисоб меравад. Бобои ҳоҷи Мирзо, Худо ёру мададгорат бошад. Як савол дорам. Оё дар шаби никоҳ мӯи сар доштан барои мард ба никоҳ зарар дорад ё надорад? Яъне дар шаби никоҳ имрӯз ҷавонҳое ҳастанд ки мӯи сар доранд. Ҳабиби Худо саллаллоҳу алайҳи васаллам мегӯяд: ман кана лаҳу шаърун фалюкримҳу. Касе аз умматони ман соҳиби мӯи сар бошад, боиста ки мӯи саршона тоза нигаҳ бидоранд. Ҳабиби Худо ҳам мӯи сар тарошидан, ҳам мӯи сар гузоштан. Барои ҳамин ҳам тарошиданша суннат мегӯем, ҳам гузоштанша суннат мегӯем. Фақат касе ки мӯи сар дорад, бояд мӯи сарша тоза ва покиза нигаҳ дорад. Ин мӯи сар доштан дар никоҳ ҳеҷ залалу нуқсоне надорад. Касе даъво мекунад, даъвош асоси илмӣ надорад. Барои ҳамин ина гуфтанӣ ҳастам ки додари азиз, дар шаби никоҳ дар никоҳи ту чӣ залал дорад? Залал дорад ки вақте ки он зане ки меояд як сӯзан дар дасташу аз пушти ҳамун кастуми ту духтан мегирад, ана ин хурофотҳо дар никоҳи ту залал дорад. Бибин, туфлиҳое ки дар поҳошон мепӯшанд дар ҳамин гӯем ки никоҳ, дар шаби никоҳ, ана он туфлие ки дар пой дораду бадар намекунад, ана ин дар никоҳи ту залал дорад. Ё дар шаби никоҳ баъзе ҷавонҳои бефаросату беақле вуҷуд дорад ки шаби никоҳ нӯшида ба никоҳ меояд, арақ менӯшанд барои шарму ҳаёшон парад, то ки дар никоҳ шарм накунанд. Оё ту намедонӣ алҳаё шуъбатун мин алимон? Пайғамбар гуфтааст ҳаё ин худаш нишонаи имондорист. Вақте ту ҳаёро аз вуҷудат дур мекунӣ, маънои инро дорад ки ту имонро аз баданат ҷудо кардаӣ. Ана ино дар никоҳи шумо залал дорад. Дар никоҳи шумо ин 10 мошину 20 мошине ки сарфу хароҷотҳои бемаънӣ мекунин, ана ин дар никоҳи ту залал дорад. Дар никоҳи ту он духтареро ки ту фатта пӯшонидиву тамоми баданша ёру рафиқта нишон додӣ, ана ин дар никоҳи ту залал дорад. Он духтареро ки ту пеши бузургворҳо мебарӣ ки ин бечораҳо аз омадани ин арӯси ту нороҳат мешаванд, ана ин дар никоҳи ту залал дорад. Ана пеши ин исрофҳоро, пеши ин номаъқулиҳоро бигир, никоҳи ту безалалу безиён мешавад. Ин мӯи сар доштан дар никоҳ ҳеҷ залалу зиёне надорад. Шабе ки меорӣ хоҳарта қатъи мардакҳои бегона арараш мекуниву то 2-3 шаба мардума намемонӣ ки хоб кунанд, ана дар никоҳи ту ана ино залал дорад. Ана пеши залал агар хоҳӣ ки бигирӣ, марҳамат, ана ин гуфтаи Худову пайғамбарт аст. Бобои ҳоҷи Мирзо, мо аз Душанбе ин саволро ба шумо дода истодаем. Оё нисбати қабрро орову торо зебу зинат додан аз нигоҳи ислом чӣ гуна аст? Мо дирӯз ҳаминро байни аср шом дар ҳамин байни қавми худмон фаҳмонда додем. Бародарои азиз, эҳтироми падару модар, эҳтироми бародар, эҳтироми хоҳар ба зинат додани қабр маълум намешавад. Ин нишонаи он нест ки ту нисбати падару модарат احترام کلان داشته که بالای قبر پدرت چیکار کردی؟ قصر و قبله کردی. این دروغ است. پدر مادر احترامش این است که در دنیا تو اونها را بار نگذاری که غمگین شوند، چه از پوشاک، چه از پول، چه از خوراک اونها را تأمین کن. اونها را مثل که فرزندها نوازش میکنی اونها را نوازش کن. پیش پدر و مادرت در حالت در آمدن از جاد بخیز، خوش آمدی بکن. انا این احترام پدر و مادر را نشان میدهد. قبر پدر و مادر تا اگر از طلا کنی، پدر و مادر از تو راضی نباشد، این هیچ معنای فرزندی و گویم احترام فرزندی تو را نشان نمیدهد. در اسلام آرا و تارا دادن قبر حرام است. حبیبی خدا میگوید حتی شما بالای قبرهاتون گچکاری نکنید. در حدیث ها میگه در بالای قبر ننشینید، بالای قبرتان در چیزی ننویسانید. اینها را اسلام ما و شما حرام میداند. حتی در اسلام فقط رخصت همین است که یک سنگ عادی برده بالای قبر میگذاریم تا که فرزندها ما خبر دهیم که همین قبر پدرت است یا مادرت است یا برادرت است. یک نشانه. حتی همون ریشاتکه هایی که در اطراف قبر میمانیم اینا اسرافا حرام است، ما و شما گناهگار میشویم. کجا جایی که این قصرهایی که در بالای قبرها میسازیم. حتی بینین همین مختصری که ما و شما امروز تاجیکستان میخوانش، کتاب مختصر قریب 70-80 تا شرح دارد. در همین کتاب جنازه چی میگوید؟ میگوید که و کره الاجر والخشب، اگر در لحد شما غشت پخته گذارین یا در لحد اگر چوب گذارین، این حالت در این عمل شما مکروه است، شما در نزد خدا گناهگار میشوید. به چه خاطر؟ به خاطر که برای غشت پخته و این چوبی که در لحد میگذارید آدمای زنده احتیاج دارند. باید در لحد غشت خام باشد یا چیمی که میگویم همون سبزگاری هایی که ما و شما کنده و در قبر میچینیم، انا همون زیبی قبر دارد. فتوای خلاصه را تماشا کنین، میگوید که قبر دویم باره کندن در اسلام اجازت نیست. اینا بعضی آدما قبرهاشون از اونجا میکنن اینجا میارن، اینا اسلام رخصت نمیدهد. لیکن اگر همون گورکاوها ساعتشه یا بیل یا کرته یا چیزی از ظرف دنیا را در داخل قبر فراموش کرده باشد، اینجا اسلام رخصت میدهد که دویم باره قبر کنین و همان چیزی که زنده ها احتیاج دارن بیرون قبر کنین. ببین تا این صورت اسلام اجازت نمیدهد که در قبر چیزی از اسباب دنیا ضایع شود، پوسیده و نابود شود. برای همین از همه شما برادرای عزیز خواهش من این است که شما بالای قبرها ده بنا نکنید، بالای قبر برای خودتان سجدگاه جای نماز قرار ندهید. اینا را در حدیث ها رسول اکرم حرام خواندگی هست. گفتی اما حضرت مولوی جنونی که اگر گورت همه نقش و نگار است، چی سود پر در لحد گر اژدهار است. این چی فایده دارد بالای قبر تا اگر از تمام میگوییم که بهترین مال دنیا آرا و تارا دهند، لیکن داخل قبر اژدهار داشته باشد، داخل قبر راحت نداشته باشد، این چی معنی دارد؟ آن پول شما در یتیم خانه ها، در همسایه داری هاتان، در مکتب ها برده انشاءالله اگر صرف کنین، این در روح پدر مادر شما شاد می شود. اجازت نیست برادرای عزیز در بالای قبر بغیر یک سنگ عادی حتی کتابت نویساندن ممکن نیست. السلام علیکم حضرت داملا. یک پیشوا داریم که دایم کارش همین است که اگر چیزی ندهی در یگان کار و بارد یا معرکه های خرسندیت یا مصیبتت اشتراک نمیکند. این خیلی پیشواهایی بوده است که اگر تا حق شکی نمیتی در یگان کار و بارد راست نمیستد، نه در معرکه خرسندی نه در معرکه مصیبت. حبیب خدا محمد صلی الله علیه و سلم پیشوای ما میفرماید ان المسأله لا تحیلو. بینید طلبیدن حلال نیست. وقتی همون پیشوا هست، وقتی همون گوییم که از جمله شیخ است، از جمله عالم است، از جمله ایشان است، از جمله کسی نباشد. وقتی میگوید که حق مرا دهید، وقتی طلب میکند، این حبیب خدا گفتن حرام است، حرام. هیچ وقت امت محمد باید طلبنده نباشد. حبیب خدا میگوید لو تعلمون ما فی المسأله ما مشى احد الى احد یسأله شیئا. اگر شما میدانستین که طلبیدن چند قدر بیناموسی است، بیعاری است، شما هیچ وقت پیش یک برادر مسلمانتان یک قدم برای طلبیدن نمیزدین. لیکن افسوس که این طلبیدن شخصان برای خود اختیار کردند که ناموس ندارند، اونا گویم حیا ندارند. برای همین ما و شما حق نداریم که گویم برای ما فلان قدر مبلغ جدا کن، بعد من در کار بار تو راست میستم، یا اینکه من فلانی زاده ایم، من بالای همه شما گویم سردار هستم یا فلان هستم، باید که برای من شما مبلغ جدا کنین، برای من نظر دهین. این در اسلام ما وجود ندارد. بعضی ساده های ما و شما را اونها می ترسانند، حقی مرا بده. وقتی مثال تو نمیدی، بعد وایمه میکنند، نمیتی، حقی مرا نمیتی، حقو گویا که تمام، یعنی ندادی تمام تو میسوزی، نه خودش میسوزه. او دعا هم ندارد. برادر عزیز باور کن نترسین، این چیزی چی گپ نیست. اسلام ما باید طلبنده تیار نکند. امروز برای چی ما میگیم که همون بچه هایی که در راه ها هستن، صنف 1 و 2 میخوانند یا از اون در پستر هستن، اونا را شما پول ندهید؟ به چی خاطر؟ به خاطر که در طبیعت او طلبیدن میماند. وای آهسته آهسته میده میده آخر کلان شدن میگیرد، با همین راه طلبیدن الکی عادت میکند، وای دیگر در مکتب نمیخواند، وای دیگر مکتب هم که رود تمام هوش خاطرش به سوی همان اطراف مزارهایی که امروز طلبنده ها در اطرافش نشستند. انا فقط تمام خاطرش همه گویم هوشش طرف همون مزار، طرف همین. امروز قبرستان ها را جای کردند، میبینن که مردم قبرستان میرود، در نزد قبرستان که باز پول تقسیم کنی که هست، این کودک ها همون جمع میروند تا که با اونها پول دهین. شما ندهین بر اونها پول، اونها را شما خودتان طلبنده میکنین. امروز این بهبودی که الحمدلله در تاجیکستان شده ایستاده است، شما میبینید روز به روز زوادها باچیده ایستند، روز به روز راهها کشاده شده ایستادند. امروز کدام بدفرد تاجیک این زوادها را سرداری میکنند؟ ما و شما که وقتی که فقط طلبنده تیار کنیم، همین طلبنده هایی که امروز داریم، کتکت هایی که هستند، مردم هم میترسانند که حق ما را بده، نمیتی خی میبینی، همیناش بسند. ایناش بیا ما و شما طلبنده نکنیم، ایناش بگذار که بیچاره خوانند، بگذار که آینده دار شوند، در همین جامعه تاجیکستانی ما و شما خدمتگار شوند. اینا درست نیستند، طلبیدن حلال نیست برادر عزیز. این ملاگی و باور کنین پدرای عزیز، ایشانی و شیخی که برای خدا نباشد، به خدا قسم در نزد پروردگار از کرم لای خرک دیده این انسان در نزد خدا بی قدر هست. باید همه عمل ما از برای خدا باشد. باید چی ملا باشد، چی شیخ باشد، چی ایشان باشد، چی فلانی زاده باشد، باید امروز فقط خدمت اسلام کنند، نه برای مبلغ. اگر تو در راه خدا خدمت کن، الله خودش در قرآن میگوید و من یتق الله یجعل له مخرجا و یرزقه من حیث لا یحتسب. این پروردگار میگوید ای انسان، تو از پروردگارت بترس، در راه پروردگارت خدمتگار باش، چنان ریسکت میتم که در گمانت نیست. آنقدر مبلغ و پول از هر راه برای تو میارم که در فکر در خیالت نیست. این وعده پروردگار است. همین انسانهایی که امروز خدمت پروردگار میکنند، بی طلبیدن روزشان الحمدلله که رفته ایستاده است. برای همین ما و شما این طلبیدن برای خود اختیار نکنیم. این برادر ما هم حق دارد که برای این گونه پیشوا حق جدا نکند. هیچ وقت حق جدا نکن، از دوغ و پوپیسش هم نترس، انشاءالله تو در نزد خدا از این دیده با قدر تر هستی. و آخر دعوانا ان الحمدلله رب العالمین. اینجا در یک سوال ها را خی دیگر میگذاریم، زیرا جمعه آینده من در باب صبر در مصیبت که خیلی از برادران اینجا از ما طلب کردن من صحبت میکنم که صبر در مصیبت و صبر در معصیت، از معصیت چی معنا دارد. من برای شما انشاءالله اینو بیان میکنم. خیلی موضوع لازمی هست برای امروز ما و شما. جنازه بابای ولی 30 سامان. بابای ولی خدا رحمت و مغفرت کند، یکی از عضو همین جماعت ما بود که در همین محله زندگی میکردند. فرزندای خدا را شکر که با نماز دارد. بابای ولی 30 سامانی روان کردند که در حقش دعا کنیم. بابای احمد 10 سامانی، بابای حاجی زین الدین 10 سامانی، برادرمان استاد سبزعلی و بحرالدین باباجان که برای همین مناره را تعمیر کردند، امروز مهنت کردیستند، در حق اینها گفتن دعا کنید. در حق پدر و مادرم دعا کنید. حاجی سید حامید از کوهدامن 10 سامانی، بابا خان از کاریز در حق مادرم بیمار است گفتن دعا کنید، 10 سامانی روان کردند. خدای مهربان این بنده هایی که الحال نامگیر شدن، خدایا گذشتگی هاشون رحمت و مغفرت بگردانی، زنده هاشون خدای شفای کامل و شفای عاجل نصیب بگردانی و هر مراد و مطلوب هایی که در دلشان دارند خدای مهربان با فضل و کرمت برآورده بگردانی و تمام آن بندگانی که در این صندوق خیریه که امروز برای بهبودی همین مسجد صرف شده ایستاده است خیر احسان میکند، خدا این خیرها را به درگاهت مقبول و خدا از همه آفتها در حفظ امانش نگه دارد. یک گروه جوانها امروز از ما طلب کردند که در حقمان دعا کنید که در سفر و در رسیه کار میکنند. خدایا همه مسافرها را از این جمهوری ما را خدایا صحت و سلامت نگه داری و با تن صحت و با دست پر و خاندان برگشتن در موفقشان بگردانی. آمین و رب العالمین. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة محمدا الوسيلة والفضيلة والدرجة العالية رفيعة وابعثه مقام محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. ما این دادر را نمیشناسم، لیکن از آن بی نهایت غلط میخوانده است. من مقصد از آن گفتن حبیب خدا میگوید اطول الناس اعناقا یوم القیامت المؤذنون. گردنی که از همه گردنی بالاست در روز قیامت، گردنی کسی که اذان میدهد. در روز قیامت از همه گردنها بالاترین گردن نصیب شخصی هست که اذان میدهد، لیکن اذان درست دهد. در کجایی که اگر مؤذن ها باشد باید که شما از آنهاشون همون پیشواهایی که دارین از آنهاشون گذرانند. این بچه از این مسجد ما نیست، خیلی من نشناختم از آن گفتن، لیکن از آن بی نهایت از آن غلط است. برای همین کاری کنید که در هر جا ما بسیاری مسجد ها میریم از آن میدهند، از آنهاشون همه غلط است. اکثر مسجد ها از آن غلط میدهند. این بسیار یک معنای کلان میدهد. در از آن گفتن هم خوف کفر است وقتی اگر نادرست اگر ما و شما اذان میدهیم. این علم اسلام علم عادی و آسان نیست. هر یک تلفظ این، هر یک تشدیدی که در داخل این هست با خودش معنا دارد. الحمد لله الذي قدرنا في سابق علمه بالإحسان ونور قلوب العارفين بنور المعرفة والإيمان وشرح صدور الصادقين بشرح الهداية والعرفان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ذو العوف والغفران ونشهد أن محمدا عبده ورسوله سيد الرسول وحبيب الرحمن صلى الله تعالى عليه وعلى آله وأصحاب الموصوفين بالعدالة والإحسان خصوصا على الإمام الهمام أول صحابة وأفضلهم أمير المؤمنين أبي بكر الصديق بعلو المرتبة كمال الاقتران وعلى الإمام عمر الفاروق فرق بين الحق والبطلان، وعلى الإمام الهمام عثمان ذي النورين جامع القرآن، وعلى الإمام الهمام علي الرزي الوفي بتوافر الفضل والأمنان، وعلى الإمامين الهمامين الفاضلين الكاملين. يا أيها الناس، قد جاء في الخبر احفظوا ألسنتكم. أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم، إنه هو الغفور الرحيم الجواد الكريم العلي العظيم السميع الدعاء. چگونه در خبر آمد است گفت احفظوا السینتکم. این حدیث رسول اکرم صلی الله علیه و سلم است که ای پیروان قرآن، ای مردم تاجیکستان، پیغمبر خدا خطاب دارد، زبانهاتان نگه دارید، زبانهاتان محافظت کنید. گفتی حضرت مولوی جنونی زبان را در غضب نیکوه نگه دار، زبان نزدی غضبها می شود مار. گزد ناگه دلی رنجیده را، کند محزون و مجروح بنده را. این زبانهاتان نگه دارید. میگوید این زبان آدم مسلمان باید زبان طعنه کننده نباشد. زبان آدم مسلمان زبان غیبت گوینده نباشد. زبان آدم مسلمان و مؤمن و زبان انسانی که جمعه میخواند، 5 وقته میخواند، در خانهش قرآن دارد، دعوای اسلام دارد، باید زبان او زبان دشنام کننده نباشد. حبیب خدا میگوید سباب المسلم فسوق و قتاله کفر. کسی یک مسلمان میکشد کافر میشود، کسی یک مسلمان دشنام میدهد فاسق میشود. امروز این امت بی‌پروا در هر یک لحظه، در هر یک ساعت زبان ما و شما آلوده دشنام است. فرزندهامان حالی کودکای در کوچه بازی دارند، الکی زبانهای دشنام آلود دارند. باری ما و شما پدر و مادر همو فرزند در خانه یک بار گوشتاو هم کنه میتونیم، بچم در کوچه کی برآمدی دشنام نته. یک بار بچه تا بفهمان که در تو فرزند مسلمانی یک چیز گناه میگن، یک چیز دیگر ثواب میگن. اگر دشنام دهی بچم تو گناهگار میشوی، اگر زبان تا نگه داری و با رفیقات دشنام ندهی تو ثواب میگیری. اینا هر یک کدام ما و شما وظیفه پدر و مادر همین است. شما در همون خوردیش که وای ادب نکردید کی دیگر آدابش میتین؟ تا مثل زمانی که کلان شود خودتان دشنام دهد. درختی که خوردکک بود باغبان، بگرداند او را چو خواهد چنان. چو گردد کلام باز نتواندش، که از کجی و خمی بگرداندش. این درخت که کلان شد دیگر شما این درخت پایه زده نمیتونید، این درخت دیگر شما نوده هاش راست کرده نمیتونید، فقط شما پایه او را زده میتونید، راست کرده میتونید زمانی که این درخت نوچه باشد، خرد باشد. این کودکان به منزله همون درختی خرد هستند، اونها را باید تربیه کنید. حبیب خدا میگوید زبانهاتون ای پیر خرد محافظ